گوادر کے معروف شخصیت اور ماہی گیر صنعت سے وابستہ ناگمان عبدل نے گوادر فٹ بال کلب میں خطاب کرتے ہوئے انٹرنیشنل فٹ بالر سبحان کریم کو خراج تحسین پیش کرتے ہوئے خطاب کیا۔ مئے کسے ورنا گوادر ءِ کسے نام ءَ روشن کنوک اور مئے کسے بلوچ فٹ بال کلب ءِ گوما آئی ءِ وابستگی ہما شروع ءَ چہ کسے بلوچ فٹ بال ءِ گوما لیب کنگ اور پدا مرچی کسے انٹرنیشنلی گوادر اور بلوچستان ءِ نام ءَ روشن کنوک سبحان کریم کسے آ کسے وتی دور ءَ جتگی انٹرنیشنلی پدا اتکگ گوادر ءَ۔ تو لہذا ما و مئے سنگت کیپٹن اللہ بخش، مئے ٹیم بیگ، بلوچ کلب ءِ ورنا سجینانی کسے یک واہشے بیتا کہ اسے ما وتی کھلاڑی کہ گوادر آئیگیں تو آئی ءَ کہ اسے ما نند و نیادے بکنیں اور شما صحافی برادرانی ما باز لک منت واریں کہ شما اتکگے مرچی مئے ہمے توار ءِ پدا کہ اسے اتکگے شما مئے کہ اسے مئے ورنا سبحان کریم ءِ کہ اسے حوصلہ افزائی کنگ ءِ واسطہ و مئے کوشش ہمیں کہ بلوچ فٹ بال کلب ءِ کہ ہر وقت ءَ بلوچ فٹ بال کلب شمئے دیما ایں، آئی ءِ کہ استیں سارگیں کھلاڑی کہ استیں ماسٹر کل بھی نشتہ، آئی ءِ سارگیں مینجمنٹ کہ استیں امیر صاحب مئے صدیق نشتہ کہ استیں ہما ٹیم ءَ چہ بلوچ فٹ بال کلب ءِ گوادر ءِ توکا یک بلاہیں نامے بیت۔ تو بلاہیں یک کردارے بیتا بلوچ فٹ بال کلب ءِ اور گوادر ءِ توکا فٹ بال زندہ کتا۔ ہمے کسے چند ٹیم بیتگ آیاں توکا مئے ٹیم کہ استیں ہما ٹیم ءَ مینجمنٹ کہ استیں امیر صاحب چینی حوالہ بیتا، انی کہ اسے اتکا یہ مینجمنٹ کہ اسے مئے واحد کہ اسے مئے کھلاڑی بیتا، انی کہ اسے ٹیم ءَ سنبھالگیں، اللہ بخش کہ اسے بلوچ کلب ءِ کھلاڑی بیتا، انی ٹیم ءَ سنبھالگیں۔ تو انی کہ موجودہ کہ مئے کھلاڑیاں تو ہمیشانی کہ اسے مئے گوادر بچہ یک ویسے بھی یک جذبہ فٹ بال نیما بلائیں است۔ مئے کوشش ہمیں بیتا کہ ما اے ہر کھلاڑی کہ انٹرنیشنلی سلیکٹ بوتا، شتا کہ اسے ہر ٹیم ءَ روت کہتے ہیں اور بیسٹ کارکردگی ٹیم ءِ توکا پدا پیش داری، انٹرنیشنلی ٹیم ءِ توکا پدا بیسٹ کارکردگی پیش داری۔ تو مئے خواہش بیتا کہ ما آئی آئیگا چہ یک خوشی بنائیں، ادا بنندیں، یک گیدرنگ بکنیں۔ تو ہمیں بابت ما مرچی اتکیں شمئے کرا ادا، شمارا توار کتا اور ادا نندارینتا کہ اسے گیدرنگ کتا۔ شمئے آیگ مئے واسطہ بلاہیں وشیں گپے، خاص کر واجہ اشرف صاحب ءِ بھی ما منت واریں کہ آئی ءَ کسے مئے گوشے پدا کسے اتکگ و مئے کسے ورنا ءِ کسے حوصلہ افزائی واسطہ و مئے ماسٹر دلپل صاحب ہیں، مولانا صدیق صاحب ہیں کہ ہستیں، اے بھی ادا موجود ہیں۔ مئے واسطہ بلاہیں خوشی گپے و بلوچ فٹ بال کلب اے خوشی ءَ ہر وقت ءَ وتی ورنایانی واسطہ منائینیت۔